اڳے ہر شے ساز اچ ہوندی ہئی، نہ پیار دیاں چوریاں ہوندیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ دھݨوال دے ہتھ وچ ونجھلی ہئی، دھݨ نال ٹھکوریاں ہوندیاں ہن۔ واہ۔ اڳے ہر کوئی گݙ تھی رہندا ہا، ہر گھر اچ موریاں ہوندیاں ہن۔ واہ واہ۔ اوہے عصمت ہاں دے کالے تھئے، جیندیاں ڳئیں وی ڳوریاں ہوندیاں۔ ہائے ہائے، واہ واہ، خوبصورت بند سئیں، خوبصورت بند۔ جی ہاں، مزاحمتی شاعری، ظاہر ہے ہک سماج دا حصہ ہے شاعر، جیڑھا کجھ او مشاہدہ کریندے او لکھدے۔ جی۔ جیڑھے ویلے کمیونیکیشن کائنا ہئی۔ جی۔ جیڑھے ویلے کوئی رابطے دے سلسلے کائنا ہن تے عاشق محبوبہ دی وستی کنے لنگھدے ہوئے۔ جی۔ ہکل مریندا ہئی، اوکوں کانشس کرݨ واسطے، اوکوں متوجہ کرݨ واسطے۔ واہ واہ۔ کوئی وے کندیاں توں آئیاں کاراں۔ ہائے ہائے۔ ٹھیک ہے نا؟ ایندا کوئی معنی، پہلے مصرعے دا کوئی مفہوم کائنی ہوندا، کوئی معنی کائنی ہوندا۔ ݙوجھے دے وچ ہوندا۔ صرف ݙوجھے چ او پیغام کنوے کریندا۔ جذبات دا اظہار۔ غیراں نال ونڄ ٻاہندیں، نالے آہدائیں وفادار ہاں۔ شاندار سلسلہ ہے سئیں، میں بلکہ مبارکباد پیش کرینداں تہاکوں، المنظور دی ٹیم کوں، ملک منصور صاحب کوں، سارے دوستیں دی بڑی شاندار کاوش ہے اور اے سلسلہ ایویں جاری رہ ونڄے، مختلف انداز وچ دوست آندے رہ ویسن۔ تیکوں ملݨ دے خیال توڑے ودن اڄاں وی، مگر دماغ اچ تیݙے وچھوڑے ودن اڄاں وی۔ ݙٹھی میݙی ہیر جسم ساݙے تے لیر کائنی، تیݙے تاں لاویں دے لال جوڑے ودن اڄاں وی۔ توں آ میݙے کول پیار دی وت ساکھ کر ونڄ، وفا دے خجیں تے کجھ گندوڑے ودن اڄاں وی۔ تیکوں ملݨ دی خوشی تاں لحظے دی تھئی اے عصمت، نکھڑ ونڄݨ دے عذاب ݙوڑے ودن اڄاں وی۔ السلام علیکم دوستو، المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے نال ہک دفعہ ولا حاضر تھی ڳئے۔ اپݨے میزبان اشفاق سحر دا محبتیں بھریا سلام قبول کرو۔ کیا حال ہن دوستو؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہیوے؟ امید ہے ساݙے سارے سڄݨ خیر خیریت نال ہوسن۔ اساں ہک نویں پروگرام دے نال ولا حاضر تھی ڳئے سے۔ اڄ ساݙے نال جیڑھے مہمان ہن، انہاں دا شعر و ادب دی دنیا نال ڳانڈھا ہے۔ مطلب جو ساݙے نال اڄ مہمان جیڑھے ہن، او شاعر ہن دوست۔ میں انہیں دی غزل دے شعر وی سݨائن کجھ منڈھ اچ۔ تے میں دوستاں کوں پروگرام دے شروع اچ ݙسیندا ڄلاں، ساݙے فیس بک دے پیج کوں المنظور دے کوں لائک we کریسو، شیئر وی کریسو، تے نال المنظور نیوز چینل HD کوں جتھاں ٹائپ کریندے ہو، اتھاں گھنٹی دے نشان تے زور ݙیسو۔ اڳیں وی ݙسیندے، اڄ ولا وی ݙسیندے پئے، تساں سارے پروگرام پہلے آلے وی تے جیڑھے ہݨ آوݨ آلے پروگرام ہن، تہاکوں سب توں پہلے ملسن۔ شیئر پروگرام کوں ضرور کیتا کرو دوستو، تہاݙیاں محبتاں ہن۔ ساݙے نال تونسہ دی دھرتی دا خوبصورت شاعر، استاد شاعر، نازک نفیس لہجے دا شاعر، ٻہوں پیارا شاعر، میݙی مراد سئیں ریاض عصمت صاحب۔ ریاض عصمت صاحب، اساں اپݨے پروگرام فن اور فنکار اچ المنظور نیوز چینل دی طرفوں تہاکوں ست بسم اللہ آہدے سئیں۔ بسم اللہ سئیں، ٻہوں مہربانی۔ تساں اپݨے وقت اچوں سئیں ساݙے چینل کوں کجھ ٹائم عطا کیتے سئیں، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ وسدے رہو سئیں۔ اساں سئیں تہاݙی شاعری وی سݨدے ہیں، تہاݙے نال حال حویلے کریندے ہیں، گفتگو کریسوں۔ ساݙے ٻہوں سارے دوست آہدن، جیڑھے شعراء کرام آندن، انہاں دے نال بڑی تہاݙی گفتگو جیڑھی ہوندی ہے، قیمتی ہوندی ہے۔ ادیب لوک جیڑھے ساکوں ولا فون کریندن، میسج وی کریندن۔ اساں کوشش کریسوں جو تہاݙے نال ڈھیر سارے سوال وی کروں۔ انہیں دے امید ہے تساں ساکوں جواب ݙیسو، ضرور ݙیسو، تے کلام وی سݨسوں۔ ساݙے ناظرین کوں سئیں اے ݙسیسو، اے بچپن، ڄم پل، ہکو سوال ہے میݙا، پڑھائی لکھائی اے کتھاں تھئی سلسلے سارے؟ جی، ڄم پل تونسہ شریف دا سئیں۔ اتھیں بنیادی تعلیم اتھیں۔ تونسہ شریف؟ جی ہاں، ولا بہاولپور۔ جی۔ بک کیپنگ، اکاؤنٹنگ، اے ڈپلومے کریندا رہ ڳیا۔ جی۔ اوندے بعد جاب تھی ڳئی۔ واہ۔ ولا شاعری دا سلسلہ وی نال نال رہ ڳئے۔ صحیح ہے سئیں، بہترین، بہترین سئیں۔ ٹھیک پئے آہدے ہو۔ اچھا، اے قلمی ناں دا اساں پچھدے ہیں تہاݙے کولوں، جیڑھا تخلص آکھیا ویندے، تے اے کݙاں رکھیا تساں سئیں، شروع دے وچ یا امے ابا ہونی رکھیا ناں یا تساں آپ اے؟ نہیں، اے آپ میں چݨیا ہوئی، میکوں عصمت لفظ چنڳا لڳے۔ واہ واہ۔ اس واسطے جیڑھا ہے نا۔ واہ۔ جی، جی۔ بعد وچ ولا ایں ناں دے ڈھیر سارے شعراء جیڑھے نا اپݨے تخلص۔ صحیح ہے۔ عصمت گرماݨی صاحب ساݙے وسیب دے اچھے شاعر ہن۔ ٻہوں مہاندرے شاعر سئیں، اچھے شاعر ہن، جی ہاں۔ اے عصمت بزدار صاحب وی ہن۔ اچھا، او وی شاعر ہن۔ جی، جی۔ صحیح، صحیح۔ تے اے ݙسیسو سئیں تساں مشاعرے یا شعراء کرام نال محبتاں دا کݙاں پتہ لڳا، یا تساں اے مشاعرے سݨݨ یا شاعریں دے نال اٹھݨ ٻہݨ، کوئی سن یاد ہے، کیڑھی عمر ہئی؟ چھوٹے ہوندے ہاسے، مشاعرے سݨدے ہاسے اتھیں، خاص طور تے مقصود بلوچ صاحب کرویندے ہن پریس کلب وچ۔ جی۔ تے شروع کنے پہلا تعارف میرا تھیا مصطفیٰ خادم صاحب دی شادی تے۔ واہ۔ اوں ویلے تھوڑی تھوڑی شاعری کریندا ہمی میں۔ شوق ہئی شاعری دا۔ واہ۔ تے سرور کربلائی صاحب میکوں آکھیا، ابو، او مݨ آمداݨی مشاعرہ ہے۔ جی۔ توں ضرور آویں۔ واہ۔ پہلا تعارف میرا اتھائیں تھیا۔ اتھائیں تھیا پہلا تعارف۔ تے اے سارے شعراء کولوں اساں سوال کریندے سئیں، اپݨے استاد محترم دا ذکر وی کیتی ونڄو آ کہیں۔ ہاں، میں سمجھداں شاعری اچ کوئی شاعری سکھݨ دی شے کائنی۔ واہ۔ ٹھیک ہے نا؟ شاعری خدا داد صلاحیت ہے۔ جی۔ او البتہ نوک پلک دی حد تک تاں بندہ سکھدے۔ اچھی کتاب وی تہاݙی جیڑھا ہے نا، استاد ہے۔ استاد ہے۔ جی۔ تے پہلے کیڑھی صنف کولوں آغاز کیتا لکھݨ سئیں؟ اکثر ایویں تھیندے جو ݙوہڑے کنے سارے شاعر، جی، آغاز کریندن، تے میں وی پہلے پہلے ݙوہڑے کنے جیڑھا ہے نا۔ تساں پہلے ݙوہڑا لکھیا۔ جی۔ تے میں اتھائیں ݙسیندا ونڄاں ناظرین کوں، تہاݙی کتاب وی ٻہوں سارے دوستیں پہلے وی پڑھی ہوسی، ہݨ پی ڈی ایف دیاں اے محبتاں انہیں دیاں نیٹ تے جیڑھیاں کتاباں آ ڳن، تہاݙی کتاب وی نشانی اتھاں موجود ہے۔ تے اوں تہاݙی کتاب دا ناں وی اوں تہاݙے ٹائٹل بند ہے جیڑھا اوندے وچ کھڑے سئیں۔ اگر او بند ساݙے پروگرام دے شروع چ ساݙے ناظرین کوں سݨا ݙیو، تہاݙا جی، بالکل۔ گزران دے مسئلے وزبر تھئے، تیݙی یاد تے جانی معاف کریں۔ واہ۔ گزران دے مسئلے وزبر تھئے، تیݙی یاد تے جانی معاف کریں۔ تیکوں بھل کے رزق دی ڳول اچ ہاں، میکوں یوسف ثانی معاف کریں۔ ہائے ہائے۔ اے مندری عصمت واپس گھن، میں ہاں ارمانی معاف کریں۔ متاں بکھ توں کہیں ݙینہہ ویچ کھڑاں، تیݙی یار نشانی معاف کریں۔ واہ، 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 واہ۔ اچھا، اتھائیں او تے ناں وی جو تجویز کیتا تساں نشانی۔ اے ناں تہاݙی کتاب دا، ریاض عثمان صاحب، تساں آپ رکھیا یا کہ دوستیں دی مشاورت نال؟ جی، اے میں آپ ہی تجویز کیتا سی۔ میکوں اچھا لڳدا پیا ہئی تے جی ہاں۔ واسطے جیڑھا۔ نشانی سوہݨی کتاب ہے سئیں، میں ناظرین کوں ݙسیندا ڄلاں، ساݙی سرائیکی شاعری دیاں جتنیاں وی کتاباں چھپین، تساں ضرور او کتاب ݙیکھسو ریاض عثمان صاحب دی۔ او کتاب تھوڑا علیحدہ کتاب ہے، انہیں کن، انہیں دے جیڑھے ورقے ہن یا جیڑھا اوندا ٹائٹل ہے یا کتاب جیویں چھاپی ہے، بڑی خوبصورت کتاب ہے نشانی، ضرور پڑھسو نشانی کوں۔ تے اے ڳالھیں تے سئیں سوالات دا سلسلہ تہاݙے جیڑھے جواب ہن او ݙیندے ٻیٹھے ہو، سݨدے ٻیٹھن ساݙے ناظرین، ݙیہدے ٻیٹھن ساݙا پروگرام۔ تے کجھ ایویں غزل تھی ونڄے نا، غزل دے کجھ شعر سئیں۔ جی، میں ارشاد سئیں۔ کرانا سئیں۔ نکھڑ کے ول نسے ٹکرے، واہ۔ تے بھانویں نال رہ ڳئے ہیں۔ واہ۔ نکھڑ کے ول نسے ٹکرے تے بھانویں نال رہ ڳئے ہیں۔ واہ۔ تصور وچ تیݙے نازک اداویں نال رہ ڳئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ توں اپݨے کھوہ دا نانواں ݙس، اساں ہر کھوہ دے واقف ہیں۔ واہ۔ توں اپݨے کھوہ دا نانواں ݙس، اساں ہر کھوہ دے واقف ہیں۔ اساں یوسف ہیں کجھ عرصہ بھراویں نال رہ ڳئے۔ واہ واہ، ایہو شعر ولا سݨاؤ سئیں۔ واہ واہ، واہ واہ۔ توں اپݨے کھوہ دا نانواں ݙس، اساں ہر کھوہ دے واقف ہیں۔ اساں یوسف ہیں کجھ عرصہ بھراویں نال رہ ڳئے ہیں۔ اساں توں بے کسی بھا کوں تے نانگیں کوں کرائے سجدے۔ واہ۔ اساں فرعون توں گھن کے خداویں نال رہ ڳئے۔ خداویں نال رہ ڳئے ہیں۔ واہ۔ اور اساݙے کیا وزن پچھدیں تے کیا بھر تول ہن ساݙے۔ اساں کݨکیں دے موسم ہیں نناویں نال رہ ڳئے ہیں۔ واہ واہ۔ اساݙے نال رہ کے وی سڄݨ ساݙے الایا نہیں۔ واہ۔ ایویں لڳدے اساں اپݨے پچھاویں پچھاویں نال رہ ڳئے۔ واہ واہ، واہ واہ، سوہݨے سئیں، خوبصورت غزل دے شعر ہن۔ اچھا، عصمت صاحب، ساکوں اے ݙسیسو، اے جیڑھے مشاعرے دی شاعری یا قاری دی شاعری، ایندا کوئی موازنہ کرو ہا تساں؟ جا، قاری اور سامع اچ ٻہوں وݙا فرق ہے سر۔ بالکل سئیں۔ سامع عام طور تے زیادہ انٹرٹینر ہوندے۔ ایویں زیادہ ایویں جیڑھے مشاعرے چ لوک آندے۔ جی، جی۔ انٹرٹینر ہوندے۔ اوندے اچ ہوندن اچھے لوک وی، سمجھݨ والے لوک وی شاعری کوں۔ جی۔ تے قاری جیڑھا ہے نا، قاری اچھی کتاب مل گھن کے پڑھدے۔ واہ۔ اور اچھا انتخاب ہوندے اوندا۔ بہترین جواب ݙتے وے سئیں۔ اچھا، بھلا ٻی ڳالھ ہے جو ساݙا جیڑھا شاعر ہے نا، جی۔ سٹیج دے اتے او باڈی لینگویج کنے کم گھن کے، ایویں ہے، ایویں ہے۔ اپݨے لہجے دا تڑکا لا کے یا لوکیں کوں ایڈریس کر کے، یا داد گھن گھندے۔ مخصوص حلیہ بݨا کے داد تاں گھن گھندے۔ جی ہاں۔ لیکن او شاعری جیڑھا ہے نا، او دیر پا دلیں دے وچ اثر کرݨ والی نہیں، آکھݨ دا مطلب اے ہے۔ ٻیا اے ہے کہ ساݙا المیہ ہے جیڑھا ہے نا، او اے ہے کہ شاعری دی زندگی جیڑھا ہے نا، جی۔ شاعر کنے زیادہ ہے۔ واہ۔ ہاں، ظاہر ہے سئیں، شاعر دی غالب کوں تھی ڳئن 216، 17 سال۔ او حالی تک اڳوں تے ویندا پئے۔ بالکل، ایویں لوک فالو کرن۔ میر تقی میر 70، 80 سال اوندے کنے پہلے دا ہے، او حالی تک اڳوں تے ویندا پئے۔ ایویں۔ یونان اچ ݙیکھ گھنو، ہومر، جی۔ قبل مسیح دا شاعر ہے۔ جی۔ او حالی تک اڳوں تے پتے 1000 سال ویندے، 2000 سال ویندے۔ شاعری آکھݨ دا مطلب ہے زندہ رہ ویندی۔ سارے شاعر جیندے کھڑن، انہاں دی تخلیق انہاں دے سامݨے مردی ویندی۔ مردی ویندی۔ بڑا المیہ ہے۔ صحیح ہے۔ اچھا، تساں اے ݙسیسو، اے ادب برائے ادب یا ادب برائے زندگی دے بارے تہاݙا کیا خیال ہے؟ ہاں، شاعر بنیادی طور تے سماج دا حصہ ہے۔ جی۔ ادب برائے ادب دے جیڑھے دوست ہن، او ایں ڳالھ دے قائل ہن جو صرف محبت، جی۔ پیار، لب و رخسار دی شاعری۔ جی۔ تے ترقی پسند مصنفین خاص طور دے اتے جیڑھا ہے نا، او اے کیتا کہ شاعر جیڑھا ہے نا، او سماج اچ تھیندے ظلم، ݙڈھپ، ہاں، ہاں، ہاں۔ انہاں دے خلاف وی جیڑھا ہے نا، شاعری موضوع بݨاوے۔ موضوع بݨائے، صحیح ہے۔ ساݙے کولوں اے المیہ ہے، مطلب ہے او ادب برائے زندگی جیڑھا ہے نا، جی۔ او آہدن کہ زندگی دے ہر موضوع دے اتے جیڑھا ہے نا، جی۔ جیڑھا کجھ او مشاہدہ کرے، او بیان کرے۔ صحیح، بہترین سئیں۔ تے اے جیڑھا شاعری دے وچ وزن، اوزان، پیمانے دے بارے، مطلب آکھݨ دا میرا اے یا علم عروض، ایندے بارے تہاݙا کیا خیال ہے؟ علم عروض سکھݨ دی شے ہے۔ صحیح۔ غیر شاعر وی سکھ سڳدے۔ علم عروض۔ علم عروض۔ صحیح ہے۔ شاعری سکھݨ دی شے نہیں۔ شاعری سکھݨ دی شے نہیں۔ جی، جی۔ تے علم عروض کنے پہلے وی جی۔ شاعری تھیندی پئی ہئی۔ جی، جی۔ خلیل بن احمد ایندا بانی ہے۔ اچھا، علم عروض دا۔ جی، خلیل بن احمد کنے پہلے وی شاعری تھیندی پئی، چھندیں تھیندی ہئی یا ماترک ونڈی تھیندی ہئی۔ جی، جی۔ یا شعر دے اندروں ہک اپݨا ردھم وی ہوندے پیا۔ جی، جی، جی۔ او اوندے نال جیڑھا ہے نا، شاعری کریندے۔ بہترین سئیں۔ تے کوئی ایویں ہک پراݨا جیہاں بند تہاݙا تھی ونڄیا؟ جی، میرے پہلے پہلے ݙوہڑے اچ ہوسن۔ ارشاد سئیں۔ نئیں حال ہکو جہیں رہ ویندے، بے حال سبھئیں متاں میں ہوواں۔ واہ واہ، واہ واہ۔ نئیں حال ہکو جہیں رہ ویندے، بے حال سبھئیں متاں میں ہوواں۔ کوئی در تے آ خیرات منگی، نہ سخت الائیں متاں میں ہوواں۔ واہ۔ کوئی عصمت رلیا مل پووی، اوکوں راہ ݙکھلائیں متاں میں ہوواں۔ واہ۔ تیݙے شہر مسافر قتل تھیسی، تھیویں لاش دا سئیں متاں میں ہوواں۔ واہ واہ، خوبصورت بند۔ ایویں ٻیا ایویں ساندھوڑاں کوئی بند تھی ونڄے آ سئیں۔ تیݙی یاد اچ ٻیڑ دے کل واسی ہݨ مونجھ ملال تے ہل ڳئے ہن۔ واہ۔ ہݨ منجھیاں کھیر سکا ڳیاں ہن، ہݨ ٻال اگھال تے ہل ڳئے ہن۔ ہائے ہائے ہائے۔ ہݨ جھݨک ملے تاں ہتھ میݙے خود آپ مجال تے ہل ڳئے ہن۔ واہ۔ میکوں عصمت خاک تے نندر آ ڳئی، تیݙے مال الال تے ہل ڳئے۔ واہ، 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 واہ۔ خوبصورت بند سئیں، خوبصورت بند۔ چس آ ڳئی ہے سئیں سݨ کے۔ ہک ٻیا ݙوہڑا میکوں یاد آندا پئے۔ ارشاد سئیں، ارشاد۔ اڳے ہر شے ساز اچ ہوندی ہئی، نہ پیار دیاں چوریاں ہوندیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ دھݨوال دے ہتھ وچ ونجھلی ہئی، دھݨ نال ٹھکوریاں ہوندیاں ہن۔ واہ۔ اڳے ہر کوئی گݙ تھی رہندا ہا، ہر گھر اچ موریاں ہوندیاں ہن۔ واہ واہ۔ اوہے عصمت ہاں دے کالے تھئے، جیندیاں ڳئیں وی ڳوریاں ہوندیاں۔ ہائے ہائے، واہ واہ، خوبصورت بند سئیں، خوبصورت بند۔ ٻہوں محبتاں سئیں تہاݙیاں۔ اچھا عصمت صاحب، تساں اے ݙسیسو، سرائیکی شاعری دا مستقبل تساں کیا ݙیہدے ہو؟ سرائیکی شاعری کوں اگر تقابلی جائزہ گھنو تاں عالمی ادب نال ایندا جیڑھا ہے نا تقابل کر سڳدے ہو، جیڑھا ہݨ کم روشن ہے مستقبل، مطلب ہے ساݙی زبان دا۔ ٻہوں شاندار سر۔ محبتاں سئیں۔ اور کتابیں دی چھپائی دے حوالے نال وی میرے خیال ہے سندھی زبان اور سرائیکی زبان ٻہوں اڳوں تے اڳوں تے ہن۔ بالکل ایویں ہے سئیں، صحیح آہدے پئے ہو۔ تونسہ تحصیل دی میں ڳالھ اگر کراں سئیں، ایندے وی سارے علاقے جتنے وی ہن تحصیل تونسہ دے، اتھاں کیجھی سرائیکی شاعری تھیندی پئی ہے، سرائیکی شاعری خاص کر؟ اونویں تاں اردو شعراء وی ہن وݙے وݙے۔ مختلف دوست جیڑھے ہن نا، مختلف موضوعات دے اتے طبع آزمائی کریندے پئن، جیندے وچ مزاحمتی شاعری وی ہے، جیندے وچ رومانوی شاعری وی ہے۔ جی۔ مختلف موضوع دے اتے۔ اچھا سئیں۔ مذہبی شاعری وی تھیندی پئی ہے۔ جی، جی۔ جی، جی۔ تے سوال تہاݙے کولوں کجھ ٻئے وی کریندے ہیں اساں سئیں۔ تساں ہݨ کوئی غزل دے ایویں شعر تھی ونڄن ہا تاں چس آ ونڄے ہا سئیں۔ جی ہا سئیں۔ جیں ویلے کوئی یاد تیݙی دا موسم آوݨ پوندے۔ واہ۔ جیں ویلے کوئی یاد تیݙی دا موسم آوݨ پوندے، ساݙے من دا رانجھا تیݙیاں غزلاں ڳاوݨ پوندے۔ واہ واہ، واہ واہ۔ جیں ویلے کوئی یاد تیݙی دا موسم آوݨ پوندے، ساݙے من دا رانجھا تیݙیاں غزلاں ڳاوݨ پوندے۔ واہ۔ مور تاں تیݙی ٹور دا چور ہے، چور نہ سوہݨے لڳن۔ واہ۔ میں کبڑینداں مور جݙاں وی پیلاں پاوݨ پوندے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ آپ کوں چھوڑ کے تیݙی ذات تے آندے ترس خدایا۔ جیں ویلے او تیݙیاں کوڑیاں قسماں چاوݨ پوندے۔ واہ واہ، واہ واہ۔ ساݙے من اچ ایویں وسدے عصمت جیویں کوئی۔ واہ واہ۔ کچے گھر اچ ٻہہ کے راڳ ملہار کوں ڳاوݨ پوندے۔ واہ واہ، واہ واہ۔ خوبصورت شعر پیش کیتے وے سئیں۔ اچھا، اے کجھ صنفاں سئیں متروک تھیندیاں پئن، خاص کر ماہیا سرائیکی دے وچ، ایندی کیا وجہ ہے؟ جی ہا، ماہیا، اصل ماہیے دا جیڑھا ہے نا، جی۔ جیڑھے ویلے کمیونیکیشن کائنا ہئی، جی۔ جیڑھے ویلے کوئی رابطے دے سلسلے کائنا ہن تے عاشق محبوبہ دی وستی کنے لنگھدے ہوئے، جی۔ ہکل مریندا ہئی، اوکوں کانشس کرݨ واسطے، اوکوں متوجہ کرݨ واسطے۔ واہ واہ۔ کوئی وے کندیاں توں آئیاں کاراں۔ ہائے ہائے۔ ٹھیک ہے نا؟ ایندا کوئی معنی، پہلے مصرعے دا کوئی مفہوم کائنی ہوندا، کوئی معنی کائنی ہوندا۔ ݙوجھے دے وچ ہوندا۔ صرف ݙوجھے چ او پیغام کنوے کریندا۔ جذبات دا اظہار۔ غیراں نال ونڄ ٻاہندیں، نالے آہدائیں وفا۔ وفادار۔ ٹھیک ہے نا؟ اصل واہ، واہ، او ہݨ چونکہ کمیونیکیشن the دور ہے، موبائل ہے یا جی، جی، بالکل صحیح، صحیح ݙسیے وے، صحیح۔ جی۔ اچھا، اے رومانوی شاعری دی ساݙی سرائیکی شاعری چ کیا حیثیت ہے؟ رومانوی شاعری او ادب برائے ادب والے جیڑھے دوست ہن نا، اچھا۔ ظاہر ہے او کریندے پئن۔ رومانوی شاعری بنیادی طور تے یورپ کنے جیڑھا ہے نا، جی۔ جان کیٹس، شیلے یا، جی۔ انہیں کنے شروع تھئی تے اے تجربے ولا اردو شاعری اچ، اچھا۔ اختر شیرانی یا انہیں بڑے خوبصورت انداز اچ کیتے اور اوہے تجربے جیڑھے ہے نا سرائیکی صحیح ہے، صحیح ہے، بہترین سئیں۔ تساں ریاض صاحب مزاحمتی شاعری دے قائل ہیوے؟ جی ہاں، مزاحمتی شاعری ظاہر ہے ہک سماج دا حصہ ہے شاعر، جیڑھا کجھ او مشاہدہ کریندے او لکھدے۔ واہ۔ تے ساݙے ہݨ ناظرین کوں ویندے ویندے کجھ ایویں کجھ سݨاؤ ہا۔ جی ہاں۔ ہک نظم مسدس۔ ارشاد سئیں۔ خوشاں تھی ونڄن۔ جی۔ خار پھل بݨ ونڄن۔ واہ۔ سوچ ٻݙدی ترے میݙا یار آوݨے۔ واہ، واہ۔ غم خوشاں تھی ونڄن، خار پھل بݨ ونڄن، سوچ ٻݙدی ترے میݙا یار آوݨے۔ واہ۔ چندر کوں آکھ ݙیو شرم آوس متاں، جھڑ دا اوڈھر کرے میݙا یار آوݨے۔ واہ۔ اے شب ہجر تبدیل تھی وصل وچ، دل نہ آہیں بھرے میݙا یار آوݨے۔ واہ واہ۔ ساہ کڈھݨ لو توڑے عزرائیل آ کھڑے، اڄ بہانہ کھرے میݙا یار آوݨے۔ واہ واہ۔ سجھ ذرا اپݨے لہجے دی تلخی وٹا، توں ذرا نرم تھی اڄ خمار آ ونڄے۔ ہائے۔ اے ہوا میݙی غربت دا احساس کر، اینجھا موسم وٹا جو بہار آ۔ بہار آ ونڄے۔ واہ واہ سئیں، تہاݙیاں محبتاں سئیں، ساݙے پروگرام فن اور فنکار وچ تساں ساݙے مہمان بݨے ہو، تشریف گھن آئے ہو۔ ساݙے المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے بارے کیا آکھسو؟ شاندار سلسلہ ہے سئیں، میں بلکہ مبارکباد پیش کرینداں تہاکوں، المنظور دی ٹیم کوں، ملک منصور صاحب کوں، سارے دوستیں دی بڑی شاندار کاوش ہے اور اے سلسلہ ایویں جاری رہ ونڄے، مختلف انداز وچ دوست آندے رہ ویسن۔ بالکل سئیں، آندے ویسن۔ اساں دوستیں واسطے اے پروگرام شروع کیتے۔ تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں سئیں۔ ہک اڄ میں آکھ سڳدا ہاں اپݨے ناظرین کوں چینل تے اڄ دی ایک خوبصورت پروگرام، پہلے والے پروگرام کولوں ہٹ کے اساں ایک پروگرام کیتے۔ تساں ایں پروگرام وچ ساݙی خوش قسمتی ہے تشریف گھن آئے ہو۔ ایک خوبصورت محفل لڳی ہے، سوالات دا سلسلہ رہ ڳئے، جوابات ݙتن تساں بڑے جامع۔ دوستیں کوں انشاءاللہ مزہ آیا ہوسی۔ تہاݙا ہک دفعہ میں اپݨے چینل دی طرفوں، اپݨی پوری ٹیم دی طرفوں شکریہ ادا کرنا سئیں۔ دوستو، المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دا ویلا توڑ کوں پڄ ڳئے۔ ٻئے نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال اڳلے ہفتے ولا حاضر تھیسوں۔ اوں ویلے تئیں اپݨے میزبان اشفاق سحر کوں اجازتاں ݙیسو۔ اللہ سوہݨے دی امان۔ پاکستان زندہ باد۔